ویورز، اساں اس پارکے وچ آئے آں جیہڑا بابا شاہ شہید نے رستے وچ آونا ہے۔ نال نہ پتل رلدا۔ اے دسو کہ زیادہ رش کیہڑے دیہاڑیاں وچ ہونا دربار پر؟ زیادہ رش جمعرات، جمعہ، اتوار۔ اتھا اوپر بہت ہی خوبصورت ٹاپ ویو ہے، جتھوں بہت سارا ایریا نظر آنا۔ سرمے نال نہ کولے۔ اتھوں کیہڑی کیہڑی چیز کھانے واسطے مل سکنی ہے؟ اتھے ہر چیز مل سکنی ہے۔ ہر چیز کھانے مل سکنی ہے۔ جیسے اپنی مرضی نال تساں اتھے کڑاہی وغیرہ کوئی بھی چیز تیار کروا کے کھا سکنے۔ جیہڑے دن کی کمرے ملنے نے، انہاں نے کوئی چارجز وغیرہ تو نہیں ہونے؟ کوئی چارج نہیں۔ کوئی چارجز نہیں، فری وی کمرے ملنے۔ السلام علیکم ویورز، امید کرنے سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں نی خدمت وچ ایک نویں ویڈیو نال حاضر آئے آں۔ جیسا کہ پچھلی ویڈیو جنہاں بھیناں بھراواں تکی ہے، انہاں کی تاں پتہ لگ گیا ہوسی کہ اج نا دوسرا پارٹ جیہڑا ہے، اے بابا شاہ شہید نا سی۔ پچھلا پارٹ جنہاں نہیں تکیا، او لازمی وزٹ کرے۔ اساں بھمبر توں جنڈی چوترے تک جیہڑی ویڈیو بنائی ہے۔ تے اج نے پارٹ وچ تساں بابا شاہ شہید نا وزٹ کراں گے، جیہڑی سمان آزاد کشمیر نی سب تو خوبصورت دربار ہے تے سب تو فیمس دربار ہے، جتھے لکھاں نے تعداد وچ زائرین اس دربار نا وزٹ کرنے واسطے آونے نے۔ خاص طور پر بن پنجاب نے ایریے نے بہت سارے بندے جیہڑے نے اس دربار نا وزٹ کرنے واسطے آونے نے۔ ٹورسٹ وی جیہڑے آونے نے، او وی اس دربار نا لازمی وزٹ کرے جانے نے، کیونکہ اس دربار پر بہت ساریاں چیزاں کھانے پینے نیاں وی لب جانیاں۔ خاص طور پر بکرے نا گوشت وغیرہ، ہور اس طرح چیزاں تساں کی اتھوں مل جانیاں۔ تے اپنی مرضی نال کھانا شانا پکوایا کھا سکنے ہو۔ اے دربار سمان آزاد کشمیر نے، جیلے بھمبر آلی سائیڈ تو آؤ، سب تو پہلے اتھوں دربار جیہڑا ویو پوائنٹ جیہڑا دربار ملسی۔ او جنڈی چوترے تو روڈ جیہڑی ڈھلنی ہے، جس روڈ پر اساں جا رہے ہاں۔ تے جنہاں بھیناں بھراواں پچھلی ویڈیو تکی ہے جنڈی چوترے آلی، انہاں کی اس روڈ نا مکمل انفارمیشن لب گئی ہوسی۔ تے ہن چلنے آں، تساں کی روڈ وی دسنے آں ایلی، بابا شاہ شہید آلی، تے بابا شاہ شہید دربار نے ڈرون شاٹ وی بنا کے، تے مکمل تساں کی اس نی انفارمیشن وی دیاں گے۔ تے چلنے آں ہن دربار آلی سائیڈ۔ ہاں جی ویورز، اس سائیڈ پر اوپر تساں ایک پارک وغیرہ نظر آنا پیا ہوسی۔ اے تعمیر ہونا پیا ہلے، ایسا کرنے سو اس نا وی تساں وزٹ کرا چھوڑنے آں۔ ویورز، اساں اس پارکے وچ آئے آں جیہڑا بابا شاہ شہید نے رستے وچ آونا ہے۔ اتھے پارکے نا کم وغیرہ ہونا پیا ہے، لیکن بہت اچھا سیٹ اپ بنایا نے۔ اجے مطلب نامکمل ہے، تیار ہونا پیا۔ اس سائیڈ پر جیہڑے پول وغیرہ نظر آنے پے، انہاں پر گلوب وغیرہ لگسن، لائٹنگ وغیرہ۔ باقی چھوٹے بچیاں واسطے کافی اتھے تعداد وچ جھولے شولے آندے نے، اس سائیڈ پر نظر آنے پے سن، اچھا کرنے سو۔ تے مختلف قسم نے ڈمی ٹائپ جانور وغیرہ وی ہن، گھوڑے، گاں وغیرہ، شیر وغیرہ، ہرناں، اس طرح نی چیزاں اچھا کرنے سو۔ باقی ماشاءاللہ خوبصورت لوکیشن پر سٹنگ نا وی نظام ہے وے، وقفے وقفے سٹنگ نا سسٹم وی ہے۔ تے باقی اس سائیڈ پر جیہڑے اے کمرے وغیرہ بنتے، پہلے انہاں نا پروگرام سی کہ اتھے مختلف قسم نے پرندے وغیرہ رکھنا، لیکن ہن انہاں نا پروگرام بنتا ہے کہ اس کی بیڈ وغیرہ یا کچھ سسٹم لایا ہے کہ ریسٹ کرنے واسطے جتنے کوئی ٹورسٹ وغیرہ آنے اتھے ریسٹ وغیرہ کرن۔ باقی اس سائیڈ پر ایک رستہ اوپر جانا ہے، ٹریک بنتے ہے، جتھے تقریباً 1 کلومیٹر نا ایک ٹریک بنتے ہے، مڑ کے اس سائیڈ پر بندہ نیچے آونا۔ اوپر سٹنگ آلی سسٹم وی بنتے ہے، مختلف قسم نے جانور وغیرہ نے ڈھانچے وغیرہ لگے، جیسا کہ اے تکنے سو اتھے وچ ایک اے شیر تساں نظر آنا پیا، شیر نا ڈھانچہ لگے ہے، ٹھیک ہے۔ اسے طرح اس سائیڈ پر تکنے سو ایک اے اوپر شیر لگے ہے، ٹھیک ہے۔ اے مختلف قسم نے اس طرح جانور اس طرح وچ لائے نے، ہرناں وغیرہ تے اوپر شیر۔ باقی اس سائیڈ پر تساں ایک گائے وغیرہ نظر آنی ہے، اس سائیڈ پر ایک گھوڑا۔ تے ہلے کم اس نا کافی رہنا، تے جیسے مکمل ہوسی انشاءاللہ اس نا نیکسٹ ولاگ اساں بنا گے۔ اس سائیڈ پر دفتر وغیرہ بننا پیا، تے نال او پار واش روم ہن، تے کافی کھلا تے خوبصورت اے پارک بننا پیا۔ باقی چیک کرو، تے تساں کی اس پارک نا خوبصورت جیہا ڈرون شاٹ چیک کرانے آں۔ اگے تساں کو ڈرون شاٹ، پھر چلنے آں بابا شاہ شہید دربار آلی سائیڈ۔ ہاں جی ویورز، پارک ہلے تیار ہونا پیا ہے، لیکن انہاں جیہڑا جنگل نے اندر ایک ٹریک بنایا 1 کلومیٹر نا، بہت ہی اچھا ٹریک بنایا، کیونکہ اس نے سائیڈاں پر انہاں جگہ جگہ تھوڑے تھوڑے وقفے پر سٹنگ بنائی ہے، جتھے تساں نیلیاں تے ریڈ کلر نیاں چھتریاں وغیرہ نظر آنیاں سن، کرسیاں وغیرہ لائیاں نے۔ تے باقی اس کی مزید ہلے خوبصورتی بنان گے اور تیار کرن گے۔ تے جس ٹائم اے مکمل تیار ہو جاسی تے انشاءاللہ اس نا مکمل ولاگ بناں گے تے تساں اساں نے یوٹیوب چینل پر ملسی۔ جی ویورز، اس پارک نا وزٹ کرایا، ڈرون شاٹ وی دسیا، ماشاءاللہ بہت ہی اچھا اوپر ٹریک بنایا نے، جیہڑا 1 کلومیٹر نا ٹریک بنایا نے، سیمنٹی ٹریک، نال بہنے آلی جگہ وی بنائیاں نے۔ ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ انشاءاللہ اے پارک مکمل تیار ہوئے، اس نا ایک الگ جا ولاگ بناں گے، تاں تساں اس نی مکمل انفارمیشن دیاں گے، تاں ہر جگہ وزٹ کری کے تساں دساں گے۔ باقی ہن چلنے آں بابا شاہ شہید آلی سائیڈ، اگے مزید تساں وزٹ کرانے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں بابا شاہ شہید دربار نے کول پجے آں۔ اتھے لگے ایک بیریئر۔ ویورز، اس بیریئر پر رکے آں، اتھے موٹر سائیکل نے 30 روپے لینے، کاراں نے 50، تے بڑی گڈی نے اس تو زیادہ پیسے لینے انٹری نے۔ تے باقی اس پر ماشاءاللہ خوبصورت ویو چیک کرنے سو۔ جس روڈ پر اساں پچھلی ویڈیو چ گزر کے آئے ساں، او پالی روڈ ہے، ٹھیک ہے۔ تے اس سائیڈ پر اوپر جنڈی چوترا ہے۔ باقی ہن اساں آ گئے آں بابا شاہ شہید آلی روڈ پر۔ ہن چلنے آں، تساں بابا شاہ شہید نا مکمل وزٹ کرانے آں۔ ویورز، فائنلی اساں بابا شاہ شہید دربار پجے آں۔ اس ویلے بائیک کھڑا کیتا ہے، نال ہی ایک پینافلیکس لگی ہے، جس نے پر مکمل ریٹ لسٹ وغیرہ لگی ہے۔ کار پارکنگ، دربار بابا شاہ شہید، اے چیک کرنے سو، 100 روپے، 70، 50، 30، 10، ٹھیک ہے۔ باقی اس سائیڈ پر چلنے آں۔ تے اتھے تساں تکنے سو کہ دربار پر مٹی نے برتن وغیرہ تساں لبسن، ٹھیک ہے۔ ہر طرح مٹی نے برتن وی لبسی تساں۔ اس تو علاوہ اس سائیڈ پر کھانے پینے چیزاں، ہر طرح نی چیز تساں لبھے گی۔ باقی مزید چلنے آں اگے، تساں نال نال وزٹ کرانے آں۔ اے چیک کرنے سو۔ اج ہفتے نا روز ہے، اس وجہ تو اتھے اتنا رش نہیں۔ ویسے سنڈے کی یا جمعرات کی بہت زیادہ رش ہونا ہے، کافی تعداد اتھے ٹورسٹ تے دربار وغیرہ جیہڑے لوکاں نیازاں وغیرہ دینیاں ہونیاں نے، او لازمی اتھے اتوار یا جمعراتی آنے۔ ویورز، چلنے آں سیڑھیاں چڑھ کے اوپر دربار آلی سائیڈ، تے تساں کی مکمل وزٹ کرانے آں۔ اس پر چیک کرنے سو، اساں اوپر آ گئے آں۔ اتھے روم وغیرہ وی مل جانے، جس طرح مرضی تساں روم چاہینا ہے، VIP روم وی ہے۔ باقی وی تقریباً زیادہ نہیں تاں 40، 50 کمرے ہوسن اتھے۔ تساں کی روماں نی ٹینشن نہیں ہونی، اتھے چٹائیاں وغیرہ، برتن وغیرہ، ہر چیز ملے گی۔ باقی اس پر جیہڑا انہاں نا مینیو لکھیا ہے دربار نا، اے وی تساں کی اساں وزٹ کرا چھوڑنے آں۔ اے چیک کرنے سو کہ گوشت کتنا لینے ہن تے کتنا کتنی اس نی قیمت ہے، مطلب پیسے شیسے کتنے نے۔ اے چیک کرنے سو۔ باقی تساں کی وزٹ کرانے آں اساں مکمل۔ باقی اوپر چلنے آں دربار آلی سائیڈ، دربار نا تساں کی وزٹ کرانے آں، پھر اتھوں ڈرون شاٹ وغیرہ وی لیساں، سب چیک کرنے سو۔ اے دربار ہے، دربار بابا شاہ شہید۔ اس سائیڈ پر نال اوپر مسجد وغیرہ وی ہے، اگر کوئی نماز وغیرہ پڑھنا چاہنا ہے تو نماز وی پڑھ سکنا۔ ویورز، تساں دربار نا وزٹ کرایا ہے مکمل۔ باقی اس پر نیچے آلی سائیڈ پر ایک بورڈ لگیا ہے، کورٹ ادارے نی طرفوں اتھے پانیاں نا جیہڑا پروجیکٹ لگا ہے، ٹھنڈا پانی، ٹینکی وغیرہ رکھی ہے نا، پانی وغیرہ صاف فلٹر وغیرہ ہویا، پانی پینے واسطے لبسی، ٹھیک ہے۔ باقی اس سائیڈ پر واش روم ہن، اتھے وی کوئی 20، 30 روپے دے کے واش روم یوز کر سکنے ہو۔ باقی چیک کرنے سو، اے دربار نا کوئی ویو ہے۔ تے بنانے آں ڈرون شاٹ۔ تے اس تو علاوہ تساں بھیناں بھراواں کی دساں کہ اتھا اوپر بہت ہی خوبصورت ٹاپ ویو ہے، جتھوں بہت سارا ایریا نظر آنا، بہت سارے ٹورسٹ گئے وی ہن۔ چیک کرنے سو اوپر کافی تعداد ٹورسٹ گئے، تساں ڈرون شاٹ نال اساں اس ایریا نا وزٹ کرانے آں۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار دیہاڑے عمر جوانی، چار دیہاڑے عمر جوانی، کر لے عیشاں موجاں، کر لے عیشاں موجاں۔ سدا نہیں اے دولت دنیا، سدا نہ لشکر فوج۔ ویورز، دربار بابا شاہ شہید نے کوئی ڈرون شاٹ وغیرہ بنائے، اک دو ہی بنائے، کیونکہ اینا الاں نی وجہ تو جیہڑا نا ڈرون کی خطرہ سی کہ اے اس ڈرون نے مگر چڑھ جانیاں سن۔ اچھا کرنے سو، کافی تعداد وچ الاں جیہڑا ڈرون ڈاریا، اس نے مگر ہو گیاں سن، تے اس وجہ تو ڈرون لاہ آندا۔ باقی اچھا کرنے سو، نیچے جیہڑا دربار بابا شاہ شہید نے کول بازار ہے، ہر چیز مل جانی ہے، کھانے پینے چیزاں نیچے آلی سائیڈ، او تساں وزٹ کرانے آں۔ دربار نا وزٹ کیتا اساں، ڈرون شاٹ تساں تکے ہوسن۔ تے باقی اساں نیچے آلی سائیڈ چلنے آں، تساں کمریاں وغیرہ نا وزٹ کرانے آں، جیہڑے کمرے ن تے ہوٹلاں وغیرہ نا۔ اس سائیڈ پر تکنے سو، اے روم وغیرہ ن، کوئی بھی بندہ آوے، اس روم تساں کی انتظامیہ طرفوں فری ملسن۔ ٹھیک ہے، باقی اس سائیڈ پر نیچے چلنے آں، جتھے چولہے وغیرہ لگے، کھانا شانا پکنا ہے۔ ٹھیک ہے، ہر جگہ روم ن، اس سائیڈ پر بھی روم تساں نظر آنے پے سن، کافی تعداد انہاں کول روم ن۔ اچھا کرنے اس سائیڈ پر بھی ہے۔ باقی کھانا شانا پکانے والا سسٹم تے کافی تعداد عوام آئی ہے۔ اس سائیڈ پر اے چیز تساں تکنے سو کچن وغیرہ تے کھانا وغیرہ سب پکا سکنے۔ اے بھائی یار کوئی بکرا وغیرہ پکانے پے، کھانا شانا اتھا پکا سکنے اپنی مرضی نال۔ اے ویور چیک کرنے سو، اس سائیڈ پر ہوٹل وغیرہ ن۔ اے چیک کرنے سو، کھانے پینے واسطے تساں ہر طرح چیز مل جاسی اپنی مرضی نال۔ تساں اتھا کڑاہی وغیرہ کوئی بھی چیز تیار کروا کے کھا سکنے۔ اے ہوٹل وغیرہ ن اتھے۔ باقی بابا شاہ شہید جے کوئی بکرا وغیرہ چرانے واسطے آنا ہے، اس سائیڈ پر نیچے جانا پینا بکرا وغیرہ ذبح کرانے واسطے۔ باقی اتھے لکڑیاں وغیرہ تساں مل جاسن۔ ہر طرح نی چیز اتھے تساں ملسی، کھانے پکانے آلی ہر چیز تساں اتھے ملسی۔ باقی سائیڈ پر بازارے نے وچے چلنے آں تے وزٹ کرانے آں۔ باقی تکنے سو ہوٹل وغیرہ ماشاءاللہ ہر چیز اتھوں کھانے پینے نی لبسی تساں، اپنی مرضی نال پکا سکنے۔ اس سائیڈ پر تندور وغیرہ لگے آ، آٹا وغیرہ اپنا دیو، کھانا شانا روٹی شوٹی پکوا لو اتھوں۔ باقی اے تکنے سو اس سائیڈ پر دکاناں وغیرہ ہن، ڈرنک وغیرہ ہر طرح نی چیز تساں اتھوں مل جاسی۔ لیکن اے کہ بہت زیادہ ہوٹل ہن، اپنی مرضی نال پسند کر کے تساں کسے ہوٹل پر جاؤ، ریٹ وغیرہ بھی پچھ سکنے ہو۔ تکنے مختلف کڑاہیاں وغیرہ، جتنی مرضی تساں کول دوست یار ہن، فیملی ہے، تساں اتھوں پکوا کے کھا سکنے ہو۔ اگر وزٹ واسطے آنا، اگر اپنا بکرا لے کے آنے تو پھر اپنا بکرا آپوں پکا سکنے ہو اتھے۔ ایسا کرنے سے دربار نا مکمل وزٹ کرایا ہے۔ تے اک ادھ دکان نا تساں وزٹ کرانے آں، اس سائیڈ پر دکاناں وغیرہ اندر چلنے آں تے دسنے آں کہ اس دکان اندر کیہڑی کیہڑی چیز ہے۔ اس سائیڈ پر تکنے سو آئس کریم وغیرہ بھی ہے، باقی کولڈ ڈرنک وغیرہ، آئس کریماں، ہر طرح چیز اتھے تساں ملسی۔ باقی السلام علیکم۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ہے۔ باقی چیک کرنے سو ماشاءاللہ دکاناں نے اندر ہر طرح نی چیز، کھڈالاں وغیرہ بچیاں نیاں، جیہڑے بابا شاہ شہید لوک وزٹ کرنے واسطے آنے، او اتھوں گھر اپنی فیملی واسطے کوئی نہ کوئی چیز گھنی جانے۔ تکنے سو پرس وغیرہ۔ اور جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ہے۔ اساں کی تھوڑی جی انفارمیشن چاہینی ہے بابا شاہ شہید دربار نے متعلق۔ جی، جی۔ تے اے دسو کہ زیادہ رش کہڑے دناں وچ ہونا ہے دربار پر؟ زیادہ رش جمعرات، جمعہ، اتوار۔ جمعرات، جمعہ، اتوار۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے باقی عیدیاں دناں سنیا کہ اتھے روڈ بلاک ہونی ہے، جنی جوتے تک بندے بہت زیادہ رش ہونا۔ بہت زیادہ رش ہونا ہے۔ بہت زیادہ۔ کیا آکھ سکنے ہیں، لکھاں کی تعداد وچ عوام آئی ہونی ہے؟ لکھاں کہہ کے بندے ان گنت وچ۔ ان گنت ہونے۔ جی۔ تے باقی وزٹ کرنا آنے۔ جی، جی۔ کیا نے زیادہ تر لوک وزٹ کرنے واسطے آنے یا کوئی اپنا بکرا وغیرہ چارنے واسطے آنے؟ نہیں، کوئی لوگ تے اپنے چڑھاوے ہی چاڑھن آنے۔ اچھا۔ دربار۔ تے وزٹ کرن بھی آنے۔ وزٹ بھی۔ ٹھیک ہو گیا۔ جی، جی۔ اس تو علاوہ اسی دسو کہ اس دربار پر جیہڑا بازار ہے، جی، جی۔ اتھوں کیہڑی کیہڑی چیز کھانے واسطے مل سکنی ہے؟ اتھے ہر چیز مل سکنی ہے۔ ہر چیز کھانے مل سکنی ہے۔ مل سکنی ہے۔ ٹھیک ہے۔ کولڈ ڈرنک، پکوڑے، سموسے۔ ٹھیک ہے۔ جی، جی۔ تے مطلب اپنا بکرے نا گوشت خرید کے اتھوں پکوا سکنا؟ ہاں، اتھے پکوا سکنے ہو۔ ہوٹل وغیرہ، روٹیاں وغیرہ سب کچھ مل ہر چیز اتھے مل سکنی ہے۔ تے باقی اتھے کمریاں نا کیا سسٹم ہے؟ رہائشی کمرے نہیں مل سکنے؟ رہائشی کمرے مل سکنے، تے محکمے والے کمرے دے سکنے۔ محکمے والے کمرے دینے نے پر ڈے واسطے، مطلب نائٹ واسطے نہیں ملنے؟ ہاں، فیملی نال ہوئے۔ فیملی نال ہوئے۔ جی، جی۔ مطلب کہ راتی واسطے تساں کمرہ نہیں ملنا؟ راتی واسطے، راتی اگر فیملی نال ہوئے پھر دے سکنے۔ فیملی نال ہوئے دے سکنے۔ ٹھیک ہے۔ تے ویسے ہے کہ دیہاڑی پر تساں ہن سکنے کمرے؟ ہن سکنے۔ ٹھیک ہے۔ تے باقی جیہڑا نے، جیہڑے دن کی کمرے ملنے نے، جی۔ انہاں نے کوئی چارجز وغیرہ تو نہیں ہونے؟ کوئی چارج نہیں۔ کوئی چارجز نہیں، فری بھی کمرے ملنے نے۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے دربار نا نظام سارا محکمہ اوقاف نے انڈر ہے؟ جی، محکمہ اوقاف نے انڈر۔ ٹھیک ہے، ماشاءاللہ کافی خوبصورت دربار ہے، ڈرون شاٹ بھی دسے نے۔ باقی بھائی ہوراں کو پچھنا مقصد سی اتھے مقامی نے، تے انہاں اپنا ایک کاروبار ہے، اتھوں انہاں کولوں ہر طرح نی جیولری وغیرہ، ہر طرح نی چیزاں تساں ملسن۔ بالکل دربار نی جیہڑیاں سیڑھیاں چڑھنیاں، اس نے سامنے بالکل دکان ہے۔ تے تساں ضرور انہاں بھائیاں کول آؤ، تے انہاں کولوں کوئی نہ کوئی چیز اپنی فیملی واسطے، بچیاں واسطے گفٹ وغیرہ اتھوں لے کے جاؤ۔ ماشاءاللہ چیک کرنے سو اس سائیڈ پر کافی تعداد وچ انہاں کول سینریاں وغیرہ وی تکنے سو اس سائیڈ پر، تے اس سائیڈ پر کھڈالاں وغیرہ کافی تعداد وچ بچیاں آلیاں، خاص طور پر اے چیزاں چیک کرنے سو بچیاں آلیاں انہاں کول موجود ہن۔ باقی اس سائیڈ پر گڈیاں وغیرہ ہر طرح نے جیہڑے نے چھوٹی چھوٹی گڈیاں گڈیاں تساں اتھے ملسن۔ باقی مزید چلنے آں باہر۔ ہاں جی ویورز، امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی سی۔ اساں دربار بابا شاہ شہید نا وزٹ کیتا ہے، مکمل تساں کی ڈرون شاٹ وی دسے۔ تے اے خوبصورت اک دربار ہے سماہنی نی، جتھے لکھاں نی تعداد وچ زائرین نے وزٹ کرنا پے۔ باقی وی ٹورسٹ آنے پھرنے ترنے واسطے۔ اس سائیڈ پر اپر تساں کی ٹاپ ویو آلی جگہ دسی ہے، جتھے ڈرون شاٹ نال تساں دسیا ہوا ہے کہ لوگ پھرنے ترنے واسطے جانے، ٹاپ ویو پہاڑی ہے۔ باقی اس سائیڈ پر تساں کی اگے وی اساں جیہڑی اتھے ریٹ لسٹاں لکھیاں لگیاں ہن، انہاں نے وزٹ کرایا۔ اس سائیڈ پر جیہڑی ریٹ لسٹ ہے، اے ہے گوشت آلی، ٹھیک ہے۔ اس کی تساں زوم کر کے یا سکرین شاٹ نکال تک سکنے ہو کہ کتنا گوشت وغیرہ لینے ہن تے کیا کیا سسٹم ہے۔ باقی اج نی ویڈیو اتنی سی، اپنا بہت سارا خیال رکھے، اساں کی دعا یاد رکھے۔ انشاءاللہ نیکسٹ ملساں اس تو اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔